تعلم ديالك كان يوز من تزغور عمران خان تاسا خاتم جوا خلق تدي اغا وباس روندي اپیج لے کوئی ہم او شیرنگ کی آدھا کرک کے جیل چوک دے جی کرک نیوز پوسٹر کے گورے آدھا جیل چوک تھا آدھا عمران خان جلساوا کرک نیوز ملیتو سے گورے دا جلسہ چوا آغا خاتمہ شولا آغین خلق پا پاس روان دی و موسی را کوریج مسلاوہ لر جا غید پر مجھا معذرت کو تی اکو مجھا تست آخر کے شیلہ شو و پسی روانگی چی کمد آغا خلق تسے قتل شک کرک نیوز پستر گا ڈسٹرک کرک علاقہ دو ڈسٹرک کرک
دوه ده.